کور نہ کیا کور آر کن۔ دم کور آر کن۔ ہاں پارٹی، کجا رو شما؟ ویڈیو مکا سوچی۔ ہاں، ڈیل نہ رو تئی۔ چیا؟ دم بو؟ تو کئی ڈگار سر روگا ئے؟ واجو ہے۔ ما اتکگیں ہمشی جنگل ء سریں کول مکیگا۔ اے چیل ڈگار ایں، اے سالا کشتگے گلہ ء کتا۔ ہاں پارٹی۔ عالم دیے۔ برابر ہم شو اشت سلامتی میں راستے جنگلا۔ او، پورا لندن ء راستہ۔ عبداللہ، ڈگار نام چی ایں؟ اے ملشان ایں۔ اے ملشان ایں، ہاں۔ آ بند کہ مزنیں بند ایں، آ ڈگار نام ایں ملشان آ دیما۔ اللہ ہمشہ کسان ایں دنیگا بھائی۔ دیر کن قسمیں مردم دریچکے بجن۔ ماشاءاللہ، مول شوق ایں۔ چون ایں ڈگار؟ وش شاہانے ماشاءاللہ شی ٹیم پاس ایں۔ چی آ شمے ڈگارا ورگی؟ مئے ڈگارا درو حق، کشمش، بادام، پستہ، کاجو، موز، برتکان۔ چی کوئٹہ ایں؟ کوئٹہ نہ، گڑا بچار دا چی اندر نو جانا۔ کچا ایں، پکا ایں؟ اے انی دنیگا کچا ایں، بلے اللہ تو نیکی دا، اگر ادا پکا ایں، گڑا کاربیٹ کیا بنتا؟ کاربیٹ کا بہتاوار یہ پکا ایں۔ اے دیر کا دا پشی کا پشی، بلے دا دیر کا کاربیٹ کنے گڑا ماشاءاللہ۔ ماشاءاللہ، وشیں موزاں شما کشتیں۔ او جان، موز پوز ما جتا، بلے مچ نہ بہتاوار شما مر سرسوجیں، نہ کہ زانتکاری مردم ایں، واجکارے۔ مچ با انشاءاللہ، مچ کشیں۔ ما جنا ادا توڑی کل کنا، دومی روچا ہرے بند چہ کجن تروا۔ منا چہ تباہ کتا۔ ہر بندگا مئیل نا۔ ہر بندگا ما کیا نئیلا۔ مرچی منی ہر سستا۔ من نزاناں ایشاں چی دشمنی ء چہ من عبداللہ جان ہاں۔ او ہم روچی ہراں بوجاں، گوکاں بوجاں۔ من اسپورت تباہ کو، یار چون گوک ء تو زائے ہو۔ بشیر رسے بہتاور۔ من گو من گوکا بچار، گوک چارگا دیلی دے یلوک تے چرگے۔ او اسپورت من کے مچاری بہتاور۔ ہمیشہ اندی کی مار۔ انی مردم نہ وا۔ تی گو ذاتا ماشاءاللہ۔ گوک ذات، ایو ذاتا بہتاورے۔ رے چارنے، رے چارنے برے۔ رے چارنے؟ انشاءاللہ خوب برا۔ شے روگا ایں نوید گوک چارگا۔ شے نوید تی گوک، ہاں؟ ماشاءاللہ۔ گوک چون ایں وڑا شیرا؟ شیرا برابر ایں ماشاءاللہ۔ گوشت ایں۔ گوشت۔ شمارا جا منا نہ جا، شمارا نہ تئی گو۔ اچھا گوکی بہتاور۔ شیرا نو، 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 نو۔ 6 لیتر صوبہ دا، 6 نہ بیگاہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باز کن کہ ماشاءاللہ۔ وہ تو نئے نانی یکی میں تو جتے بوتے۔ او، اندے؟ او، اس کی تو ٹابی ماشاءاللہ۔ واست بہایا۔ ہچ نہ ایلم۔ ہچ نہ ایلم ہمشہ۔ گولو ارن پینا۔ ٹیم ء مرچی بیت کتار بابا۔ شان ترا پریشان کتا و پر کنرے نوارتا۔ تباہ کنا نوی تی ڈگارا۔ چیا بانگا؟ نہ بانگ، نہ۔ اشی باروا ما بگشاں گترا۔ عمران منا جستے وپا ہو۔ آؤ۔ ما 8 سال پورے بار نہ لگا کو۔ آؤ۔ مالو وتی واسطہ سامان کاری، چیز کاری، منی مال متا یہ تونی بھی پولا کشتا پولے پیش دارے۔ پولا بار پیش دارے بار نے۔ یہ منی 8 سال کمائی بار نے ہو۔ ہمیں یک کی پول نشے۔ اشیں بھائی۔ پبلک انگا منا بچی تو بار نہ چی واسطہ۔ بار نہ بگا بلائیں پولے ما اورتا۔ پولے بلائیں ما اورتا کال کتا۔ واشی چیز ماشاءاللہ۔ کجا ندارگ؟ وش نہ ہوئی تی ڈگار، ماشاءاللہ سبز و آباد ہے۔ سبز و آباد۔ آک نبی 8 سال مجھ عمر کی واضح تو پلی اور تک کال کتا۔ کنر شاں، اگہ ورے شما۔ کنر، ہاں۔ کیمرہ مین شمارا کنر وارینگے۔ مچ کیمرہ منا داتا کروسو ہیں وا۔ نو انٹری ہوئی۔ ہاں بچا۔ بار نہ مجال تو ہمدا بیا۔ چی یا؟ لوگا چ پیدا کے؟ اے نوید کرک نے کرگو۔ نوید قیمت کا؟ قیمت اسے چونا یا نیست۔ آؤ۔ کیا کہ منی لاگ نوالے لاگی۔ ہاں۔ لاگاں پتہ من نبخشاں۔ ہاں۔ یہ گراک باز ہے، ہر وقت کایا تے لاپا بیتا شی قیمت باستا۔ آؤ۔ ارے۔ یہ ہر لاگ دے۔ اے نا۔ نزدیکا و نئیلی مات میں جندائی جان۔ اشت نوید و نوید ڈگار، ماشاءاللہ وشیں بازیں وشیں نظارگ تاں۔ نوید، جی۔ اے ڈگار ماشاءاللہ ما کنر منر وارت۔ تو تباہی کو ہچ نشتا کنر نہ۔ تو کاری دندائی نہیں ترے پر ترے کہ منی سجی روزگار بو۔ جوکنگ۔ یار وہ تی ما وقت کم ہو گئے۔ مشکل نے کو، مشکل نے وقت ہی وقت منی چمروک۔ ہر وقت بھی آئے ما کم رہن دیما۔ پورے قربان اللہ کی نگہبان۔ شمار کا بجلتے ہیں، تمہیں بھی نہیں۔ مہربانی، مہربانی۔ ما کچے نہیں دی، ہمارے کال مت کیے گا۔ چرا کو رائی کو یار، روچی ماشاءاللہ۔ یہ کا مشتا؟ انشاءاللہ۔ کروڑے جاستے۔ جاستے چمرو۔ ما ہمشہ نوید اجازت کو کال مت کیے گا۔ اے دست دی ہما دیرا نا۔ نی رویں چدا نیم نیم ترا دیم ڈگاراں چاران کنے۔ خیر پریز گڑا۔ ما ہمشہ حاجی رحیم بخش ڈگار آتگیں، سولر جتا مرچاں، لائن ونی زیادہ۔ چیئے بارے شی عالم بگیے منا۔ یہ مرضی زمین برابر کن، جالک و برزک، گپگ مپگاں، صاف کن۔ لیول کن، برابر کن۔ من نزانی او ٹریکٹر پیلکن دی چارن دی۔ یہ عبدالخالد ہیں، مجھے کاشنگیں۔ شی من کر رول مول نی پورے وہاں کو۔ السلام علیکم۔ آ گئے۔ ٹھیک ہے، نگاہ تو۔ جستا۔ مناف شین جو چتو بی؟ مو؟ شہر برابر ہیں۔ کجا برابر ہیں بلے ہو۔ ہاں، اودا بچا۔ کئے بچاریں؟ لاک ڈاؤن پہ جاؤ۔ دے بچا؟ دے بچا؟ تو بل مچی وسرا پچے۔ برو بیا سائیکل بیا۔ کیمرہ من دینی۔ اے بیا سائیکل میں کہ میں یار رکھنے بیارے گوں۔ اشیں تو وجہ اے تراتی ہیں۔ تراتی گلے ہیں، آلدہ کشتا۔ ماشاءاللہ سر سبز ہیں، برابر ہیں گلے۔ گلے توکا شمش ممش، کاوک ماوک ہم ٹینٹ رستا۔ وشیں گلے کشتگے۔ وجہ شمشا چن بوارنا۔ لاپ میں کنڈرا پور رہے۔ شان جنگل شمش شان شان۔ شہری شمش نہ، ٹیٹکی نہ، جنگلی شمش۔ رو شمشیں کر رو۔ آہا، چون وشی شمشاں۔ کلیں چاروکاں، مئے سفر ہمدا چہ ہلاس بی۔ ما ہمشہ شمارا چیزے جنگل ندارگ پیش داشت۔ مارا امید ہیں شمارا دوست بی، وش بی۔ اور مئے چینل سبسکرائب، لائک، شیئر الم بکنے۔ تو تو بیا۔ خیر، نی ہمشے، نی مرے لوگا۔